بسم الله الرحمن الرحيم. شروع گوں اللہ ءِ نام ءَ کہ باز مہربان و بے اندازہ رحم کنوکے۔ لإيلاف قريش. پہ قریش ءِ دلجوئی ءَ۔ إيلافهم رحلة الشتاء والصيف. آیانی دوست دارگ ءَ لڈ و بارے ماں گرماگ و زمستان ءَ۔ فليعبدوا رب هذا البيت. گڑا باید انت آیانا کہ عبادت و بندگی ءَ بکن انت اے بیت ءِ پروردگار ءِ۔ الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. ہما ذاتے کہ اشان ءِ خوراک و روزی وارینت چہ گژنا و آیان ءَ امن و امان دات چہ خوف ءِ بدلا۔